ئاللاھنىڭ ئەل-مەلىك دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئابدۇۋەلى قارىي رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللاھنىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل-مەلىك دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرىنى ئوقۇيمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. ئاللاھنىڭ ئەل-مەلىك دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ ئەل-مەلىك دېگەن سۈپىتى قۇرئاندا بەش يەردە تىلغا ئېلىنغان. مۇئمىنۇن سۈرىسىنىڭ 116-ئايىتىدە، ھەق پادىشاھ ئاللا ئۈستۈندۇر. ئۇنىڭدىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ ئىلاھ يوقتۇر. ئاللا ئۇلۇغ ئەرشنىڭ رەببىدۇر. ئەل-مەلىك ھەقىقىي پادىشاھ مەنىسىدە بولۇپ، ئۆزىنىڭ زاتىدا، سۈپىتىدە ھەر بىر مەۋجۇداتتىن بىھاجەتتۇر دېگەن بولىدۇ. ئالەمدىكى ھەر قانداق نەرسىنىڭ ۋۇجۇدقا كېلىشىدە ۋە ۋۇجۇدتا داۋام قىلىشىدا ئۇ زاتقا موھتاجدۇر دېگەن بولىدۇ. بەندىنىڭ ئاللاھنىڭ ئەل-مەلىك سۈپىتىدىن ئالغان ئۈلۈشى قانداق بولۇشى كېرەك؟ بەندە ئۆزىنى ھېچقاچان ئۆزىنى مۇتلەق پادىشاھ دەپ تەسەۋۋۇر قىلمايدۇ. ئۆزىنى ئالەمدە باشقا نەرسىگە موھتاج بولمىسا ھەم، ئاللاھقا ناھايىتى موھتاج ئىكەنلىكىنى ھېس قىلىدۇ. ئەي ئىنسانلار! سىلەر ئاللاھقا موھتاجسىلەر. ئاللا ھەممىدىن بىھاجەتتۇر. مەدھىيەگە لايىقتۇر. سۈرە فاتىر، 15-ئايەت. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ «ئاللاھقا موھتاجلىقىم بىلەن پەخىرلىنىمەن» دېگەن مەزمۇن ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا موھتاجلىق ئىنسانغا شەرەپتۇر. بۇ بەندىلەر ئىچىدە پادىشاھ بولغان بەندىلەر كىم؟ پەقەت ئۆزىنىڭ پادىشاھى ئاللا دەپ، «ئاللاھتىن باشقا مېنىڭ پادىشاھىم يوق» دەپ ئېتىراپ قىلغان ئادەم بەندىلەر ئىچىدىكى ھەقىقىي پادىشاھتۇر. بەندىلەرنىڭ ئۆزىنىڭ قىسمەن خۇسۇسىي مەملىكىتى بار. بۇ مەملىكىتى ئۇنىڭ قەلبى، ئۇنىڭ جەسىتى. ئۇ مەملىكىتىنىڭ خادىم ئەسكەرلىرى بولسا شەھۋىتى، غەزىپى، ھاۋايى ھەۋىسى. ئۇنىڭ قەلب جەسىتى بولسا پۇقرالىرى، قولى، تىلى، كۆزى ۋە باشقا ئەزالىرى. ئەگەر ئۆزىنىڭ خۇسۇسىي مەملىكىتىدىكى ئەسكەرلىرى بولغان شەھۋىتى، ھاۋايى ھەۋىسى، غەزىپى ۋە پۇقرالىرى بولغان كۆزى، تىلى، قولى ۋە باشقا ئەزالىرىغا پادىشاھلىق قىلالىسا، بۇلار ئۇنىڭغا ھۆكۈمران بولالمىسا ۋە بۇ پۇقرالىرى ۋە ئەسكەرلىرى ئۆزىگە ئىتائەت قىلسا، بۇلارغا بەندە ئىتائەت قىلمىسا، ئۆزىنىڭ ئالىمىدىكى پادىشاھلىق دەرىجىسىگە يەتكەن بولىدۇ. ئەگەر ئۇ باشقا ئادەملەرگە موھتاج بولماي ياشىسا، بەلكى باشقا ئادەملەر ئۇنىڭغا دۇنيالىق ۋە ئاخىرەتلىك ھاياتىدا موھتاج بولۇپ ياشىسا، زېمىندىكى پادىشاھ ھېسابلىنىدۇ. بۇ نەرسىدە پەقەت پەيغەمبەرلەرگە نېسىپ بولغان. پەيغەمبەرلەر خەلقلەرنىڭ ھاياتى دۇنيادا ھىدايەت تېپىشى ئۈچۈن ئاللاھتىن باشقىغا موھتاج بولماسلىققا ھەرىكەت قىلدى. ھەممە ئادەملەر پەيغەمبەرلەرنىڭ يوليورۇق كۆرسىتىشلىرىگە موھتاج بولۇپ قالدى. دۇنيا ئاخىرەتتە ھەم پەيغەمبەرلەرنىڭ شاپائىتىگە موھتاجدۇر. ئۇلارغا پەيغەمبەرلەرنىڭ مىراسلىرى بولغان ئالىملارنىڭ ھەم مۇشۇ پادىشاھلىقتىن بىر ئۈلۈشى بولىدۇ. ئۇلار خەلقلەرنىڭ ھىدايەت تېپىشلىرىدا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا چۈشۈرگەن قۇرئانى كەرىمگە ۋە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىس سۈننەتلىرىگە سۆيۈنۈپ، باشقا نەرسىلەرگە موھتاج بولماستىن ھەرىكەت قىلسا، ئۇلار پادىشاھلىقتىن بىر قىسىم ئۈلۈشنى ئالغان بولىدۇ. ئارىفى بىللاھلاردىن ئەمىرلەرنىڭ بەزىلىرى سوئال قىلىشىپ، مەندىن بىرەر بىر ئېھتىياجىڭىز بولسا سوراڭ دېگەنلىرىدە، سورالغۇچى كىشى، ماڭا مۇشۇ گەپنى قىلىۋاتامسەن؟ مېنىڭ ئىككى قۇلۇم باركى، ئۇلار سېنىڭ پادىشاھىڭدۇر. ئەمىر سورايدۇكى، بۇ ئىككىسى كىم؟ سېنىڭ قۇلۇڭ بولۇپ، مېنىڭ پادىشاھىم بولغان، دېگەندە، ئۇ كىشى ھېرىسمەنلىك بىلەن، ھاۋايى ھەۋەس مېنىڭ قۇلۇمدۇر، ئۇلار سېنىڭ پادىشاھىڭ. ماڭا ھاجىتىمنى بېرىدىغان كىشى سەن ئەمەس، مېنىڭ قۇللىرىم ساڭا پادىشاھلىق قىلىۋاتىدۇ، دېگەن ئىكەن. ئەنە بەزىدە ئارىفى بىللاھلەرگە بىر كىشى نەسىھەت قىلىڭ دېگەنلىرىدە، دۇنيادا ھەم ئاخىرەتتە پادىشاھ بولۇڭ دېگەندە، سوئال سورىغۇچى يەنە، قانداق قىلسام ماڭا دۇنيادا ھەم ئاخىرەتتە پادىشاھ بولۇش مۇمكىن بولىدۇ دېگەنلىرىدە، تامايىڭنى ۋە شەھۋىتىڭنى دۇنيادىن ئۈزگىن، تاما قىلمىغىن. شۇندىلا دۇنيا ۋە ئاخىرەتتە پادىشاھ بولىسەن. پادىشاھلىق ھۆررىيەت، شەھۋەتكە قۇل بولماسلىقتا ۋە ئادەملەرگە موھتاج بولماسلىقتا، دېگەن ئىكەن. ئۆزلىرىنىڭ خۇسۇسىي مەملىكىتىدە شەھۋەتلەرگە، غەزەپلەرگە، تەمەلىرىگە قۇل بولغان ئادەملەر، ئەگەر خەلقلەر ئۈستىدە پادىشاھلىق قىلىمەن دەپ دەۋا قىلسا، ھەم ئۇلار خۇسۇسىي مەملىكەتلىرىدە قۇل بولۇپ ياشاۋاتقان ئادەملەرنىڭ پادىشاھ بولۇشى مۇمكىن ئەمەس. ئەنە پەيغەمبەرلەر ۋە پەيغەمبەرلەرگە تابىئ بولغان خۇلەفائى راشىدىنلەر ۋە ئۇلارغا تابىئ بولغان ھەقىقىي ئۆلىمالار ئۆزلىرىنىڭ خۇسۇسىي جەسەت مەملىكەتلىرىدە بولغان نەرسىلەرنى ھەممىسىنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يولىغا بويسۇندۇرالىدى-دە، ئۇلار پادىشاھ بولدى. ئۇندىن كېيىن خەلقلەرنى توغرا يولغا باشلىيالىدى. بەندىنىڭ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل-مەلىك، ھەقىقىي پادىشاھ دېگەن سۈپىتىدىن ئالىدىغان خۇلاسىسى ۋە ئۈلۈشى مانا مۇشۇ بولۇشى كېرەك. قۇرئاندا تۆۋەندىكى ئورۇنلاردا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل-مەلىك دېگەن ئىسىم سۈپەتلىرى تىلغا ئېلىنغان. الرحمن الرحيم. مالك يوم الدين. سۈرە فاتىھە، 3-، 4-ئايەتلەر. ئاللاھ ئەڭ شەپقەتلىك، ئەڭ مېھرىباندۇر. قىيامەت كۈنىنىڭ ئىگىسىدۇر. سۈرە ھەشر، 22، 23-ئايەتلەردە، ئاللاھتىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئۇ يوشۇرۇننى، ئاشكارىنى بىلگۈچىدۇر. ئۇ ئەڭ شەپقەتلىكتۇر، ئەڭ مېھرىباندۇر. يەنى دۇنيا ۋە ئاخىرەتتە كەڭ رەھمەت ئىگىسىدۇر.